سڄݨ ایویں تشریف گھدے ہن چوٹی کنے۔ اڄ انہاں دی کمال محبت ہے کہ سارے میلے شریک تھئن۔ ایویں ݙو ترے بند ہناں کنے سݨدے ہیں۔ جناب ملک موسیٰ صاحب بہت خوبصورت ݙوہڑے لکھیندے ہن۔ ایویں بھرپور تالیاں ایویں مارو چا، پچھے ݙو ترے ݙوہڑے سݨدے ہیں۔ سب توں پہلے میݙا سارے دوستاں کوں سلام، ضامن بھائی کوں مبارکباد ݙیسوں، گھوٹ صاحب کوں مبارکباد ݙیسوں۔ گلوکار وی ساݙا سوہݨا گلوکار آئے ٻیٹھے، اینکوں وی ضرور سݨنے۔ رب حکم کیتے سوہݨے مدنی کوں، محبوبا میکوں مونجھ آئی اے۔ رب حکم کیتے سوہݨے مدنی کوں، محبوبا میکوں مونجھ آئی اے۔ میں میل لوائے اتھ حوریں دا، آ میل سہا میکوں مونجھ آئی اے۔ پھل سکدے پن تیݙے ڳل کیتے، آ سہرے پا میکوں مونجھ آئی اے۔ رب میم کوں موسیٰ آہدا ہا، دیدار کرا میکوں مونجھ آئی اے۔ مہربانی دوستو، مہربانی، مہربانی۔ میکوں چھوڑ تے جیکر ویندا پئیں، بھانویں پوواں مر میݙو آویں نہ۔ میکوں چھوڑ تے جیکر ویندا پئیں، بھانویں پوواں مر میݙو آویں نہ۔ میں وس پوواں ہے سیت میݙی، بھانویں تھیواں بر میݙو آویں نہ۔ تیݙی نبھ ویسی، میݙی نبھ ویسی، کݙی ٻاکاں بھر میݙو آویں نہ۔ میکوں چھوڑ تے موسیٰ بے شک ونڄ، کہیں حال مگر میݙو آویں نہ۔ مہربانی دوستو، مہربانی۔ تیݙی چوکھٹ تے ٹر آئے ہاسے، ݙو حرف وفا دے ٻولے ہا۔ بیکار ہاسے تیݙے یار ہاسے، ساکوں یار برابر تولے ہا۔ گوگدام ہاسے، بے جرم ہاسے، بے جرم ساکوں نہ رولیں ہا۔ نہ ݙیندا موسیٰ خیر نہ ݙے، ساݙے عیب گناہ نہ پھولیں ہا۔ مہربانی دوستو، مہربانی۔